الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شريف بلند آواز. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. 13 सिपारे सूरत इब्राहिम जी हिकिड़ी आयत तव्हांजे साम्हूं तिलावत कई वई आहे। इन आयत में अल्लाह ताला हिकिड़ो मसइलो सम्झाइण जे लाइ हिकिड़ो मिसाल बयान फरमायो। फरमाई अलम तर कैफ ज़रब अल्लाहु मसलन कलिमतन तय्यिबह। रब फरमायो जेको बि तव्हांजे ज़ुबान मां भलो लफ़्ज़ निकितो, तव्हांजे ज़ुबान मां निकितो ला इलाहा इल्लल्लाह, तव्हांजे ज़ुबान मां निकितो सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अज़ीम। फरमाई जेको बि तव्हांजे ज़ुबान मां भलो लफ़्ज़ निकितो कशजरतिन तय्यिबा, ॼण त ज़मीन में भलो वणु पोखियो आहे। हदीस में अचे थो नबी साईं फरमायो मेराज वारी रात सतें आसमान ते बैतुल मामूर वटि मुंहिंजी हज़रत इब्राहिम अलैहिस्सलाम सां मुलाक़ात थी। इब्राहिम अलैहिस्सलाम फरमायो मुंहिंजा सोणा पंहिंजी उम्मत खे मुंहिंजो न्यापो ॾिजां। अल जन्नत क़ियान, जन्नत ख़ाली प्लाट अथव। हाणे जेको तुंहिंजो उम्मती ज़मीन ते पढ़ंदो सुब्हानल्लाह व बिहम्दिही सुब्हानल्लाहिल अज़ीम, अल्लाह ताला तुंहिंजे उन उम्मती जे लाइ जन्नत जे उन ख़ाली प्लाट में हिकिड़ो वणु थो पोखराए जो 500 साल भले घोड़े खे उन वण जे थुड़ जे भरिसां बीहारे करे ढुकायो, पर उन वण जे लाम जी छांव खां न खुटंदी। एॾो वॾो वणु थो रब पैदा फरमाए। सो जन्नत ख़ाली आहे। असांजा हज़रत साईं ॿेर वारा रहमतुल्लाह अलैह फरमाईंदा, जॾहिं बानो ज़मीन ते ज़िक्र कंदो आहे, क़ुरान मजीद जी तिलावत, ذڪر جي مجلس ۾، قرآن مجيد جي مجلس ۾ ويهندو آ ته اتي جنت جي بنگلن ۾ ٺڪ ٺڪ شروع ٿي ويندي آ. بنگلي جو ڪم هلندو ته ٺڪ ٺڪ ٿيندي. رازا سرون ڀڃندا، هٿوڙا هڻندا. ڏکڻ، واهولو وهائيندا ٺڙڪو ٿيندو، بجلي وارا ڪم ڪندا ٺڙڪو ٿيندو. فرمائيندا جڏهن ٻانهو زمين تي ذڪر ڪندو آ، ذڪر جي مجلس ۾ قرآن مجيد جي مجلس ۾ ويهندو آ ته جنت جي بنگلن جو ڪم شروع ٿي ويندو آ. پر جنھن مھل ٻانھو الله جي نالي کان غافل ٿي ويندو آ ته اھي فرشتا به تيشون ۽ مارا اڇلائي ھٿ ٻڌي ويھي رھندا آھن. معنيٰ جنت جا بنگلا به ھتي تيار ڪريو، باغ باغيچا به ھتي تيار ڪريو، جنت به ھتي اٿو، جھنم به ھتي اٿو، جھنم به خالي اٿو. وتايو فقير هيو. پوء سياري جي رات هئي. رات جي پوئين پهر ۾ امڙ چيس، پٽ وتايا، اٿي پاڙي مان ڪو ٽانڊو کڻي آ ته باهه ٻاريون، هٿ سيڪيون، ڇو ته ڪراڙي ماڻهوء کي باهه جي سياري ۾ ضرورت هوندي آهي. وتائي چيو، اما، ڳوٺ ۾ سدورو پٽ مان، مان ئي اڃا ڪونه اٿيو هان ته ٻيا نڀاڳا ڪٿئون اٿيا هوندا؟ امڙ چيس، پٽ، هو فلاڻا نمازي آهن، اهي سويل اٿندا آهن، باهه ٻاري هوندو. چيائين، اما، اڃا آڌي رات پئي آ، ڪوئي ڪونه اٿيو آ، سمهي پئو، هن مهل ٽانڊو ڪٿئون ملندو؟ ته امڙ ڪاوڙ ۾ چيس، ڀلا جهنم مئون ٽانڊو کڻي آ. ته وتائي چيو، اما، جهنم به خالي آ، ٽانڊا هتئون کنيون ٿا وڃن. هتي جيڪي نيڪيون ڪيون ٿا، اهي باغن جي صورت ۾، بنگلن جي صورت ۾، نهرن جي صورت ۾، حورن ۽ غلمانن جي صورت ۾، هتي جيڪي اسان گناهه ڪيون ٿا، ڪي ٽانڊن جي صورت ۾، ڪي باهه جي صورت ۾، ڪي بلائن جي صورت ۾، ڪي وڇن جي صورت ۾، جنت به هتي تيار ڪرڻي اٿو، جهنم به هتي تيار ڪرڻو آهي. هاڻي توهان جي مرضي آ جيڪو رستو وٺو. زور جي ميندي ناهي. فرشتن جي عبادت غير اختياري آ. جيئن الله سائين فرمايو يسبحون الليل والنهار لا يفترون قرآن ٿو فرمائي فرشتا رات ڏينهن الله جي عبادت ٿا ڪن. جيڪي قيام ۾ ته قيامت تائين قيام ۾، جيڪي رڪوع ۾ ته قيامت تائين رڪوع ۾، جيڪي سجدي ۾ ته قيامت تائين سجدي ۾، جيڪي حمد ۽ تسبيح ۾ ته قيامت تائين حمد ۽ تسبيح ۾، لا يفترون قرآن ٿو فرمائي فرشتا ٿڪجن ئي ڪونه ٿا. انهن کي ڪوئي اختيار ناهي، اهي پنهنجي وس ۾ ناهن، پر انسانن کي رب اختيار ڏنو آ، هي جنت جو رستو اٿو، هي جهنم جو رستو اٿو، هي هدايت جو رستو اٿو، هي ضلالت جو رستو اٿو، هي ايمان جو رستو اٿو، هي شرڪ جو رستو اٿو، هي اسلام جو رستو اٿو، هي ڪفر جو رستو اٿو، هاڻي پنهنجي مرضي سان پنهنجي اختيار سان جيڪو رستو وٺو. مان توهان کان پڇان ٿو ڪنهن کي خبر ناهي ته زنا خراب آهي؟ سڀني کي خبر آهي. مسلمان ته چون ٿا ته زنا خراب آهي پر ڪافر به چون ٿا ته زنا خراب آهي. ڪنهن کي خبر ناهي ته ڪوڙ خراب شيء آهي. ڪنهن کي خبر ناهي ته چوري، پرائو حق کائڻ، تمام وڏو گناهه آهي. ڪنهن کي خبر ناهي ته نماز نه پڙهڻ گناهه آهي. ڪنهن کي خبر ناهي ته وياج ڀلي شيء ناهي. سڀني کي خبر آهي. ڪڏهن ڪڏهن توهان ڏسندا هو هندن جون مايون، واڻين جون مايون، ڀيلن جون مايون ڪنهن مرد تي نظر پوندي اٿن ته اهي به پنهنجي منهن تي پوتي ڏينديون هن، پلئو ڏينديون هن، جيئن ٻين جي نظر اسان تي نه پوي. حالانڪ انهن هندن جي مائيء مولوي جوڳي جو واعظ ته ڪونه ٻڌو آ. قرآن مجيد جو حڪم ته انهي ڪونه ٻڌو آ، پوء به هوء سمجهي ٿي ته پردو عورت جي عزت اهي، بي پردگي صحيح ناهي. معنيٰ سمجهن ٿا ني اهي به. اختيار اٿو. توهان جي مرضي آ سڄو ڏينهن هوٽل تي ڊراما ۽ فلمون ڏسو. توهان جي مرضي آ سڄو ڏينهن مسجد ۾ نفل پڙهو. توهان جي مرضي آ سڄو ڏينهن گهر ۾ قرآن ٻڌو. توهان جي مرضي آ سڄو ڏينهن گهر ۾ موسيقي راڳ ٻڌو. توهان جي مرضي آ حلال کائو. توهان جي مرضي آ حرام کائو. حالي توهان سان حساب نه ٿيندا. باقي جڏهن توهان جون اکيون بند ٿينديون. اڪيلو قبر ۾ توهان کي سمهاري ايندا. مڻ مٽيء جا مٿو وجهي ايندا. رب فرمائي پوء توهان سان حساب ٿيندا. الدنيا دار العمل والآخرة دار الجزاء دنيا عمل جو گهر آ بدلي جو گهر ناهي. مرڻ کان پوء بدلو آ مرڻ کان بعد عمل ناهي. متان ائين سمجهو ته نماز تي نه وينداسين ته رب فرشتن کي دانگي ڏيندو ته مليوس منهن تي ٻڌي وٺي اچوس مسجد ۾ ائين ڪونه ٿيندو. متان توهان سمجهو ته وياج کائينداسين ته اتي جو اتي منهن ڪارو ٿي ويندو. نه بابا ائين ناهي. متان ائين سمجهو ته نماز پڙهنداسين ته ٻاهر نڪرنداسين ته پنجين هزارين جو نوٽ ملندو. نه اڃا غريب گهڻا ٿيندؤ. اڃا مسڪيني وڌندؤ. جيئن رب جي ويجهو ايندؤ ته امتحان اڃا گهڻا ايندا. باقي مرڻ کان بعد پوء سائين هو منڪر نڪير فرشتا نمازيء وٽ ايندا حساب جي لا، جن جا ڏوئيء جيترا ڏند، نيريون ۽ سايون انهن جون اکيون. چوندا بابا حساب ڪتاب ڏي ته نمازي چوندو دعوني مون کي ڇڏيو ته مان ٽيپهري جي نماز پڙهان. نبي سائين به هڪڙو مثال ڏنو. پاڻ فرمايون چار ڀائر ها، پوء چئن ڀائرن مان هڪڙو ڀاء مري پيو، پوء وڏي ڀاء کي چيائين ادا تون منهنجو وڏو ڀاء، يار مان تنهنجي پيء جيتري عزت ڪندو هيس، تون حڪم ڪندين ته نماز کي به پوئتي ڪري تنهنجي حڪم جي تعميل ڪندو هيس، ادا اڄ مان مران ٿو، مران کان بعد تون منهنجو ڪهڙو ساٿ ڏيندين؟ وڏي ڀاء چيو، ادا گهٻراء نه، تون مري ويندين، تنهنجي غسل جو انتظام مان ڪندس، تنهنجي ڪفن جو انتظام مان ڪندس، تنهنجي خوشبو جو انتظام مان ڪندس، توکي غسل ڪرائي، ڪفن پارائي، خوشبو لڳائي قبرستان جي حوالي ڪندس، ادا ٻيو مان تنهنجو ڪهڙو ساٿ ڏيان، يار منهنجي وس ۾ اهو ئي آ، بس ايترو ساٿ ڏيندين؟ چيائين، هائو بس ايترو. وري ٻئي نمبر ڀاء کي چيائين، ادا تون منهنجو ٻيو نمبر ڀاء، اڄ مان مران ٿو، مران کان بعد تون منهنجو ڪهڙو ساٿ ڏيندين؟ ٻئي نمبر ڀاء چيو، ادا گهٻراء نه، تون مري ويندين، ڪلهي تي کڻي قبرستان تائين توکي مان پهچائيندس، تنهنجي قبر به مان کوٽيندس، تنهنجي سامي به مان ٺاهيندس، توکي قبر ۾ لاهيندس به مان، ساميء ۾ سمهاريندس به مان. وري سرون ڏئي مٽيء جا ٻڪ ڀري، ڪوڏر جا لپا ڀري، لتن سان لٽي، قبر جو نشان ٺاهي موٽي ايندس. ادا ٻيو مان تنهنجو ڪهڙو ساٿ ڏيان؟ يار منهنجي وس ۾ اهو ئي آ. بس چيائين هائو بس. نبي سائين فرمايو، وري ٽئين نمبر ڀاء کي چيائين، ادا تون منهنجو ننڍڙو ڀاء، يار مان تنهنجو ايترو خيال ڪونه ڪيو، پر اڄ مان مران ٿو، مرڻ کان بعد تون منهنجو ڪهڙو ساٿ ڏيندين؟ ان ننڍڙي ڀاء چيو، ادا گهٻراء نه، مرڻ کان بعد قبر ۾ به قيامت تائين توسان گڏ سمهندس، محشر جي ميدان ۾ به تنهنجو ٻانهن ٻيلي هوندس. پل صراط جي وقت ۾ به توسان ڪلهو ڪلهي سان ملائي هلندس. ادا جيستائين جنت ۾ نه پهچندين تيستائين تنهنجو ساٿ ڪونه ڇڏيندس. هي نبي سائين مثال ڏنو. مثال ڏئي ڪري نبي سائين فرمايو، وڏو ڀاء اٿو توهان جو مال ملڪيت دنيا دولت بنگلا اهي زمينون توهان جو وڏو ڀاء اٿو. جيڪو قبرستان تائين به ڪونه هلندو. بنگلو به هتي، زمين به هتي، پئسا به هتي، مينهيون ڍڳيون به هتي، گاڏيون به هتي. يا هلنديون اهي مينهيون ڍڳيون قبرستان تائين يا اها گاڏي. مان لاڙ ۾ هڪڙو زميندار هيو، ان جو جنازو پڙهايم. 80 لک جي پراڊو گاڏي هيس. گهر ۾ اي سي، بنگلي ۾ اي سي، گاڏيء ۾ اي سي. جڏهن به زمين تي ويندو هو ته گاڏي تان نه لهندو هو. ايڏو نازڪ. هارين کي ڪمدارن کي به گاڏيء ۾ ويهاري سمجهائيندو هو. پر جڏهن مري ويو، ان جو لاش نٽهڻ اس ۾ پيو هو. بنگلن ۾ ايسيون پيون هلن، گهرن ۾ ايسيون پيون هلن. نٽهڻ اس ۾ ان جو لاش پيو هو. جنازي کان بعد ان جو لاش هي مزدا گاڏي جنهن ۾ پڙيء تي مال کڻبو آ، انهي مزدا گاڏي تي ان جو لاش کڻي قبرستان تائين پهچايو. نبي سائين فرمايو، توهان جو وڏو ڀاء اٿو جيڪو قبرستان تائين به ڪونه هلندو، وڌ ۾ وڌ اهو وڏو ڀاء جيڪو مال آ ان مان غسل جو انتظام ڪندا، ڪفن جو انتظام ڪندا، خوشبو جو انتظام ڪندا، ڪٿي ڪٿي ته سدورا پٽ اوڌر تي ڪفن وٺي ايندا آهن ته فصل لهي ته پوء بابي جا ڪفن جا پئسا ڏينداسين. فرمايو، ٻيو نمبر توهان جو ڀاء توهان جو اهل عيال اٿو، اهو توهان جو ٻيو نمبر ڀاء اٿو، اهل عيال ۾ به اڌ ته گهر ۾ موڪلائيندا، امان به گهر ۾ موڪلائيندي، نياڻي به گهر ۾ روئي موڪلائيندي، گهر واري به گهر جي دروازي تي روئي موڪلائيندي، ماسي ناني به گهر ۾ موڪلائيندي، چاچي مامي به گهر ۾ موڪلائيندي، جنازي گاهه تائين به ڪونه اينديون، باقي پٽ پوٽا هلندا، ڀائر ڀائٽيا هلندا، مٽ مائٽ دوست احباب قبرستان ۾ هلي ڪري اهي به بيوفا ٿي موٽي ايندا، کٽ به کسيندا، بسترو به کسيندا، ٽي گز زمين جا. نو گز ڪپڙي جا ڏئي قبرستان ۾ دفن ڪري، مٽيء جا ٻڪ ڀري، ڪوڏر جا لپا ڀري، لتن سان لٽي قبر جو نشان ٺاهي موٽي ايندا. نبي سائين فرمايو، اهي ٻئي شيون بي وفا اٿو، ويبقيٰ واحد، هڪڙي شيء وفادار اٿو، اهو توهان جو نيڪ عمل آ، ننڍو ڀاء اهو توهان سان وفاداري ڪندو. فرمايائون، اهو نيڪ عمل توهان سان گڏ هوندو، جنهن سان توهان ۽ اسان تعدي ايڏي ٿا ڪيون جو نماز جو ٽيم ٿو ٿئي ته هوٽل تي ويٺا آهيون چانهه پيئڻ جي لاء، نماز جو ٽيم ٿو ٿئي ته ڪرڪيٽ جي ميدان ۾ بيٺا آهيون، نماز جو ٽيم ٿو ٿئي ته ٽچ موبائل پيا ٿا ڏسون، پرواهه ئي ڪانهي ڪا. پر نبي سائين فرمايو، نيڪ عمل قبر ۾ به توهان سان گڏ هوندو. محشر جي ميدان ۾ به توهان جو ٻانهن ٻيلي هوندو، پل صراط جي وقت ۾ به توهان سان ڪلهو ڪلهي سان ملائي هلندو، جيستائين جنت ۾ نه پهچندؤ تيستائين اهو نيڪ عمل توهان جو ساٿ نه ڇڏيندو. سو بابا قبر ۾ ڪم نيڪيون اينديون. اڄ جيڪو هتي ويٺا آهيون ني صبح کان وٺي هن وقت تائين اهو ويهڻ فائدي وارو آهي. متان توهان سمجهو ته اجايو ويٺاسين. انشاء الله ان جو فائدو قبر ۾ ٿيندو. يا جيڪا ٽوٽي ڦوٽي نماز پڙهون ٿا ان جو فائدو قبر ۾ ٿيندو آهي. هي قرآن مجيد جو جيڪو دور ڪيون ٿا انشاء الله قبر ۾ قرآن اسان کي ڇڏيندو ڪونه. حديث ۾ اچي ٿو جڏهن اهي منڪر نڪير فرشتا اچن ٿا اکين کان انڌا، ڪنن کان ٻوڙا، ڏوئيء جيترا انهن جا ڏند، لوهي گرز انهن جي هٿن ۾، ته قرآن مجيد هن جي سيني مان ٻاهر ٿو نڪري، هن جي آڏو بيهي ٿو رهي، متان هي ڊڄي نه وڃي منهنجو دوست. هي ٿو چئي من انت تون ڪير آن؟ قرآن ٿو چئي انا صديقک مان تنهنجو دوست آن. يار مان ته توکي ڪونه ٿو سڃاڻان. قرآن ٿو چئي هائو تنهنجو ڏوهه ڪونهي ڪو. دنيا ۾ منهنجي صورت ٻي هئي، هاڻي منهنجي صورت ٻي آ. مان اهو قرآن آن جنهن کي تون پڙهندين هين، ٻڌندين هين. تو دنيا ۾ منهنجو ساٿ ڏنو، هاڻي قيامت تائين مان قرآن قبر ۾ تنهنجو ساٿي آن. وري حديث ۾ اچي ٿو قرآن قبر مان نڪري ٿو آسمانن کي چيري الله جي عرش کي چنبڙي ٿو پوي يا الله منهنجو هڪڙو دوست آيو آ ان جي لاء جنت جو بسترو کپي جنت جو بنگلو کپي الله قرآن جي سفارش قبول ٿو ڪري جنت جي بنگلي جي چاٻي به کنيون پيو اچي جنت جو بسترو به کڻي ٿو اچي. اهو بسترو وڇائي جنت جي بنگلي جو در کولي چيس ٿو، نم نم، او منهنجا دوست، هاڻي سمهي پئو، بي کٽڪو ٿي. دنيا ۾ تو منهنجو ساٿ ڏنو، هاڻي قيامت تائين مان تنهنجو ساٿي آهيان. سچو نبي سائين جو فرمان سچو آهي. سو ٻچن کي به قرآن پڙهايو. پهرين نمبر تي اوهان کي گذارش آهي ته پنهنجي ٻچن کي ڇڏيو مدرسن ۾، عالم ٿين، حافظ ٿين. هيڏانهن ڳوٺ ڪنڌڪوٽ جيڪب آباد، ڪشمور، ٻروچ ماڻهو غريب مسڪين، چيون هاڻي اسان پنهنجي پيٽ جي ڪيون يا ٻچن جي ڪيون. پوء مدرسن ۾ وڃي ٻچا ڇڏيائون، خدا جي قدرت انهن جا ٻچا چوٽيء جا عالم ٿي ويا، حافظ قاري ٿي ويا. اهي غريب مسڪين ٻروچ جن جي گهرن کي لوڙهو به ڪونهي، جٿي وڃ ته گهر گهر ۾ قرآن جا حافظ، قرآن جا عالم. سو توهان به ڇڏيو ٻچا مدرسن ۾، عالم ٿين، حافظ ٿين. ٻئي نمبر تي انهن مدرسن جي خدمت ڪيو. انهن مدرسن جي خدمت توهان ئي اسان کي ڪرڻي آ. توهان کي خبر آ مولانا فضل الرحمان صاحب لاڙڪاڻي ۾ فرمايو ته ايجنسين مون کي چيو مولانا عمران سان ٺاهه ڪر نه ته مدرسي جو مهتمم تنهنجي خلاف ٿيندو، مسجد جو پيشمام تنهنجي خلاف ٿيندو، مدرسي جو مفتي تنهنجي خلاف ٿيندو. 500 ارب ڊالر آيا آهن آمريڪا کان مولوين کي خريدڻ جي لا، پر مولانا فرمايو ڀلي بک برهم جي شل نه وڃي شان، اسان پني ڪري مدرسا هلائينداسين، توهان جي پئسي تي منهنجي جماعت ٿڪ به نه هڻندي. نعره تڪبير نعره تڪبير شان مصطفيٰ شان صحابه جمعيت علماء اسلام قائد جمعيت امام انقلاب حضرت مولانا فضل الرحمان نعره تڪبير. ۽ توهان کي خبر آ سڀ پئسا وٺن پيا. ڀلي چيئرمين گهوٽڪي واري کان پڇا ڏسو بريلي سڀ پئسا وٺندا آهن هر مهيني انهن جي لاء وظيفو ايندو آهي ربيع الاول جي مهيني ۾ ميلاد جا پئسا وٺندا آهن انهن جهنڊين جا پئسا وٺندا آهن نعت خوان گهرائيندا آهن انهن جا پئسا حڪومت انهن کي ڏيندي آهي شيعا حڪومت کان پئسا وٺندا آهن اسٽيل جا عالم حڪومت انهن کي لڳائي پئي ڏي. برف جا پئسا، شربت جا پئسا، ننگر نياز جا پئسا حڪومت کان اهي وٺندا آهن پر واحد جماعت علماء ديوبند جي جيڪي مدرسا به پني ڪري پيا هلائين، وعظ ۽ جلسا به پني ڪري پيا هلائين ۽ الحمدلله انهن جي برڪت اها آهي توهان کي خبر آهي پرسال وفاق المدارس ۾ جن حافظن حفظ جو امتحان ڏنو 72,000 انهن جو تعداد هيو، جن ۾ 13,000 نياڻيون هيون ۽ هن سال وفاق ۾ جن حافظن حفظ ۾ فارم ڀرايو، 76,000 انهن جو تعداد هيو، 15,000 نياڻيون هيون جيڪي حافظاڻيون ٿيون. معنيٰ انگ وڌيو آهي. مدرسا به وڌيا آهن، حافظ جيڪي ٿيا آهن اهي به وڌيا آهن، نياڻيون به پر سال 13,000 ته هن سال 15 معنيٰ 2000 وڌيون ني. اسان توهان جي پئسي کي سجايو ڪيو آهي، توهان جي پئسي کي وڃايو ناهي. سکر ۾ هڪڙو وڏو جلسو هو بريلين جو، پوء ڪراچي جو هنن جو وڏو اڳواڻ آيو مفتي، پوء پنهنجي جماعت کي چيائين، اڙي ظالمو اهي ختما بند ڪيو، اهي ٽيجا چاليها جمعا بند ڪيو. ديوبندين جي پئسن مان عالم پيا پيدا ٿين، حافظ پيا پيدا ٿين، قاري پيا پيدا ٿين، مفتي پيا پيدا ٿين، توهان جي پئسن مان رڳو ختمن کائڻ وارا ملا پيا پيدا ٿين، يارهين جو کير پيئڻ وارا، حلوي کائڻ وارا حلوي خور پيا پيدا ٿين، مهرباني ڪيو اهي ٽيجها جمعا بند ڪيو، اهي پئسا مدرسن تي خرچ ڪيو. پر الحمدلله ان جو ڪوئي اثر ڪونه ٿيو. بريلين چيو ته اسان ٽيجها بند نه ڪنداسين، جمعا بند نه ڪنداسين، يارهين جو کير بند نه ڪنداسين، اسان کي حلوي خور ملا کپن، مجاهد نه کپن. نعره تڪبير نعره تڪبير سر بڪف سر بلند سر بڪف سر بلند علماء حق علماء ديوبند جمعيت علماء اسلام. اڄ جيڪي هتي حافظ ٿيا آهن، حافظ ٿيا آهن. 15 حافظ سڀ چئو سبحان الله. انهن حافظن جي دستار بندي تي صرف هنن جا پيء ماء خوش نه ٿين. پيء ماء ته هتي ڇڏي ويا، استاد صرف خوش نه ٿئي، مهتمم صاحب صرف خوش نه ٿئي، بلڪه جيڪي به هتي جماعتي آيا هو، جن جو به هن مدرسي ۾ تعاون آ، ان خوشيء ۾ اسان سڀ برابر جو برابر شريڪ آهيون. قيامت جي ڏينهن اهو حافظ اڪيلو ويندو ڇا جنت ۽ اسان اڪيلو وڃڻ ڏينداسونس؟ حديث ۾ اچي ٿو حافظ صرف 10 ماڻهو جنت ۾ نه وٺي ويندو. عالم صرف 70 ماڻهن کي جنت ۾ نه وٺي ايندو بلڪه لاتعداد 10 ڀاتي ته خاندان جا هوندا، 70 ڀاتي ته خاندان جا هوندا جن جي لاء جهنم جو فيصلو ٿي چڪو هوندو. الله اڪبر! لاتعداد جن به هن قرآن مجيد جي تعليم ۾ خدمت ڪئي، انشاء الله توهان ۽ اسان سڀ هن قرآن مجيد جي تعليم جي خدمت جي صدقي سڀ هنن حافظن سان گڏ جنت ۾ وينداسين. سڀ اسان ان خوشي ۾ شريڪ آهيون. ٽئين نمبر تي دعائون گهرو مدرسن جي لاء الله انهن مدرسن کي آباد ڪري. ختم نبوت جو مسئلو به هلي ٿو پيو. اسان جو عقيدو آهي ته اسان جو نبي آخري نبي آهي. نبي سائين کان بعد ڪو نبي نه ٿيندو. جيڪو نبوت جي دعويٰ ڪري اهو دجال آ، اهو ڪذاب آ، اهو واجب القتل آ. تنهنجي ڪري ته حضرت امام ابو حنيفه رحمة الله عليه فرمايو، ختم نبوت جو مسئلو ايڏو واضح مسئلو آ جو هن وقت جيڪڏهن ڪير نبوت جي دعويٰ ڪري ۽ مسلمان ان کان دليل پڇا ڪري ته اهو دليل پڇا ڪرڻ وارو به ڪافر ٿي ويندو. حضرت سائين ٻير وارا رحمة الله عليه فرمائيندا ها، افسوس صد افسوس انهن مسلمانن تي جو مرزا غلام نبوت جي دعويٰ ڪئي جو ان سان مناظره شروع ڪيون منڍي لاهي ڇڏين ٿا ته فتنو ئي ختم ٿي وڃي ها. قاديانين سان مناظره ڪبا آهن ڇا؟ انهن سان بحث مباحثو ڪبو آهي ڇا؟ انهن جي منڍي لاهبي، جيئن خالد فيصل پشاور جي عدالت ۾ فيصلو ڪيو. سڀ چئو سبحان الله. ۽ ختم نبوت جي رڳو جلسن ۾ ماڻهو شريڪ ٿو ٿئي ان جو اجر ڪيڏو آهي. مولانا محمد امين اوڪاڙوي رحمة الله عليه وڏو عالم هيو، مناظر اسلام هيو. سائين ٻير وارا به ان وٽ ٺيڙهي ۾ دورو پڙهيا ها. مان به 15 ڏينهن ميهڙ ۾ غير مقلدن جي باري ۾ ان وٽ دورو پڙهيو هوس. ان هڪڙو واقعو لکيو آهي، اڪاڙا ۾ قاديانين جو هڪڙو ڳوٺ هو، اسان اتي جلسو رکيوسين ختم نبوت جو. پوء قادياني جلسو ڪرڻ نه پيا ڏين. زميندار هيا، ٿاڻي تي به انهن جي پئي هلي. پوء ان علائقي ۾ هڪڙو ڌاڙيل هيو نورو. ڇا نالو هوس؟ نورو ڌاڙيل. مولانا فرمايو، اسان نوري ڌاڙيل کي نياپيو ڏنوسين. نورا سڄي زندگي ڏوهه جا ڪم ڪيا اٿئي، ڀلا هڪڙو ثواب جو به ڪم ڪر. ختم نبوت جو جلسو آ، قادياني اسان کي جلسو ڪرڻ نٿا ڏين. بابا نوري کي غيرت اچي وئي. سڀ چئو سبحان الله. نورو رات جو هٿيار کڻي قاديانين جي در تي وڃي بيٺو، خبردار! سڀاڻي جيڪو ملن جو جلسو آ ختم نبوت جو، اهو ملن جو جلسو ناهي، اهو نوري جو جلسو آ. جيڪڏهن ان جلسي ۾ رڪاوٽ بڻيا هو، مان اهڙو بارود هڻندوسان جو 2 مهينا توهان جي گهرن مان دونهون نه ويندو. واه نورا واه! سڀ چئو واه نورا واه. واه نورا واه. ڏسو ته رب ڪيئن پيو ڪم وٺي ڌاڙيل. نعره تڪبير نعره تڪبير تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تحفظ ختم نبوت مرزا ڪتي تي مرزا ڪتي تي قادياني ڪتي تي ختم نبوت جي منڪر ڪتن تي تاجدار ختم نبوت نعره تڪبير. تنهنجي ڪري ته مان واعظن ۾ مولوين کي چوندو آهيان ته هي جيڪي واعظ ٻڌڻ جي لاء ويچارا بي نمازي بنا ڏاڙهي وارا اچن ٿا، انهن جي کي به حقارت سان نه ڏسندا ڪيو. خدا جي ذات جو قسم آ، ڪڏهن ڪڏهن بنا ڏاڙهي وارن کان رب اهڙا ڪم وٺندو آ جو مولوي حافظ پير به اهي ڪم نه ڪري سگهيا. مان توهان کان پڇان ٿو اهو خالد فيصل ڪير هيو؟ ان جي چهري تي ته ڏاڙهي به ڪانه هئي، پر اهڙو رب ان کان ڪم ورتو جو هتي جيڪڏهن اچي وڃي ته اسان ان جي هٿن ۽ چپن کي بوسا ڏيون. سڄي دنيا ۾ ان جو نالو چمڪي ويو. هي جيڪي سپاهي روڊن تي بيٺا آهن، جلسي جي حفاظت جي لاء بيٺا آهن، انهن سپاهين کي به حقارت جي نظر سان نه ڏسو. ڪڏهن ڪڏهن رب سپاهين کان اهڙا ڪم وٺندو آ جو پيرن ۽ بزرگن کان به اهي ڪم نه ورتائين. مان توهان کان پڇان ٿو ممتاز قادري ڪير هو؟ سپاهي هو ني؟ ها ته نبي جي عزت تي غيرت اچي ويس، گورنر کي بسٽ هنئي، چيائين جان وڃي ته وڃي، ٻچا وڃن ته وڃن. نبي کان وڌيڪ ڪوئي ڪونهي ڪو. خدا جي مرضي آ، ڌاڙيلن کان ڪم وٺي. پوء مولانا محمد امين فرمايو، جلسو ٿي ويو. اسان کلي عام قاديانين جا عقائد بيان ڪياسين، نبي سائين جو شان. ڪجهه وقت کان بعد اهو نورو آيو، مٿي تي پٽڪو، ڏاڙهي، تسبيح هٿ ۾، جيئن تبليغ جماعت مان ماڻهو موٽندو آ ته تبديلي هوندي آس. سلام ورايائين، السلام عليڪم، مان چيو وعليڪم السلام. مان پڇا ڪيمانس ڪير؟ ته نوري چيو هاڻي توهان ڇو سڃاڻندؤ؟ توهان جا جلسا ٿي ويا، توهان وڏي جوش سان تقريرون به ڪيون، ڀت به اڪيلي سر کاڌو. جڏهن جلسو نه پيو ٿئي ته چئو پيا ته نورو ڪاٿي آ؟ ۽ هاڻي نوري کي سڃاڻو ئي ڪونه ٿا. اڇا تون نورو آن؟ چيس هائو مان نورو. ادا نورا هيء تو ۾ تبديلي ڪيئن آئي؟ نوري جي اکين ۾ خوشي ۾ پاڻي اچي ويو. چيائين مولانا ٻيو ته مان ڪجهه ڪونه ڪيو، مان ته صرف نبي سين جي عزت جي لا، ختم نبوت جي لا صرف زبان هلايم. قاديانين کي ڌمڪي ڏنم ته اهو ختم نبوت جو جلسو مولوين جو جلسو نه آهي، اهو نوري جو جلسو آ، رڪاوٽ بڻيا هو، مان نه ڇڏيندوسانء. الله کي منهنجي اها ادا ايڏي وڻي وئي جو ان رات خواب ۾ مون کي محمد مصطفيٰ جي زيارت نصيب ٿي. نبي سائين پيشاني تي بوسو ڏئي ڪري فرمايو، پٽ نورا! تو مان محمد جي دل خوش ڪري ڇڏي، مان محمد توکان ڏاڍو خوش آهيان. چيائين، مولانا صبح جو جو مان اٿان ته ائين پيو سمجهان ڄڻ اڏران ٿو زمين جي مٿان. جيڪي به جسماني روحاني بيماريون، گناهه، نفاق، ڄڻ هٿ سان ڪنهن منهنجي سيني مان ٻاهر ڪڍيا. بس روئي وڃي مسجد ۾ ڪريم. رب کي چيم، يا الله! اڄ مان جهنگل جي زندگي کان توبه ٿو ڪيان. هاڻي پوري زندگي تنهنجي محبوب جي سنت جي مطابق گذاريندس، تنهنجي محبوب جي ختم نبوت جو دفاع ڪندس. ڌاڙيل اتي وڃي پهتا. نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ عظمت مصطفيٰ نعري تڪبير. مولانا عبدالله درخواستي رحمة الله عليه ان بيان ڪيو چي مان مديني پاڪ ويس پوء سائين جن جي روضي مبارڪ تي سلام پڙهي رات جو وڃي ستس خواب ۾ نبي سائين جي زيارت نصيب ٿي. نبي سائين فرمايو، مولوي عبدالله! پاڪستان ۾ منهنجو هڪڙو ٻچڙو رهي ٿو سيد عطاء الله شاهه بخاري جيڪو ختم نبوت جو ڪم ٿو ڪري، مان محمد جا سلام چئجانس، ڏاڍو مان محمد خوش آهيان. مان توهان کان پڇان ٿو مولانا عبدالله ڪوڙ ڳالهائي؟ حافظ الحديث هو. مولانا فرمائي ٿو، مان جيئن جو پاڪستان آيس، خانپور نه ويس سڌو ملتان، حضرت سائين عطاء الله شاهه بخاري رحمة الله عليه جي هٿن کي بوسو ڏئي ڪري چيم، سائين مبارڪ هجيو، سائين جن توهان ڏي سلام موڪليا آهن ته حضرت عطاء الله شاهه بخاري جي اکين ۾ خوشي ۾ پاڻي اچي ويو، چيائين مولانا سائين جن منهنجو نالو ورتو. مان چيومان هائو سائين توهان جو ته نالو وتئون پر پاڪستان جو به نالو وتئون ته پاڪستان ۾ منهنجو هڪڙو ٻچڙو رهي ٿو سيد عطاء الله شاهه بخاري جيڪو ختم نبوت جو ڪم ٿو ڪري مان محمد ڏاڍو خوش آهيان منهنجا سلام چئجانس. بابا پاڪستان به اسان کي تحفي ۾ مليو اٿو ان جو قدر ڪيو. هي پاڪستان واحد ملڪ آ جنهن جي آئين ۾ لکيل آهي ته هتي ڪو به قانون قرآن ۽ سنت جي خلاف نه ٿيندو. ۽ اها جنگ ڪير پيو لڙي؟ اها جمعيت علماء اسلام جا عالم پيا لڙن. سمجهيا؟ تنهن جي ڪري هن وقت ۾ سڀ کان وڏي ۾ وڏو مقام انهن عالمن جو اٿو. سمجهه؟ مدرس ٺيڪ آ ڀلو ڪم آ، تبليغ ڀلو ڪم آ، ختم نبوت جي جيڪو ڪم ڪن ٿا اهي به ڀلو ڪم ڪن ٿا، عظمت صحابه جي نالي سان جيڪي ڪم ڪن پيا ڀلو پيا ڪم ڪن، پر هي جيڪو اسيمبلي ۾ ويهي ڪري قرآن ۽ سنت جي خلاف ڪو غلط قانون آڻڻ نه ٿا ڏين، وڏي ۾ وڏو جهاد انهن جو آهي. سڄو واعدو ڪيو ته انهن جي لاء دعائون گهرنداسين، انهن جا هٿ مضبوط ڪنداسين. بابا جيڪڏهن قانون اتي پاس ٿي وڃي ته جلسا نه ٿين، بندش پئجي وڃي ته توهان ڇا ڪندؤ؟ جيڪڏهن جلسو ڪندؤ ته پاڪستان جي آئين جي خلاف غداري جو ڪيس هڻي جيل ۾ وجهي. قانون پاس ٿي وڃي ته مدرسا بند ٿين، پوء توهان ڇا ڪري سگهندؤ؟ قانون پاس ٿي وڃي ته مسجد ۾ آذان نه اچي لائوڊ تي، پاڙي وارن جي ننڊ ٿي ڦٽي، پوء توهان ڇا ڪري سگهندؤ؟ قانون پاس ٿي وڃي ته ڏاڙهي نه رکو، پوء توهان ڇا ڪري سگهندؤ؟ قانون پاس ٿي وڃي ته عورت برقعو نه پائي، پوء توهان ڇا ڪندؤ؟ بابا 72 سال اسان جا عالم ان آئين کي ته محفوظ ڪندا آيا آهن يا نه؟ عمران جي ماء کي طاقت ناهي، جنرل باجي جي پيء کي طاقت ناهي جو قرآن ۽ سنت جي خلاف ڪو قانون پاس ڪري. نعره تڪبير نعره تڪبير جمعيت علماء اسلام امام انقلاب حضرت مولانا فضل الرحمان علماء حق علماء ديوبند نعره تڪبير. سو مولانا جو سڏ ٿيو آ 26 مارچ خبر پئي ته يا نه؟ سو ان جي لاء تيار آهيو ني؟ واعدو ڪيو ته انشاء الله جهاد جي نيت سان اتي وينداسين. ختم نبوت جي حفاظت جي لاء، صحابه آل بيت جي ناموس جي حفاظت جي لاء، مسجد مدرسي جي حفاظت جي لاء، پنهنجي ملڪ جي حفاظت جي لاء. هي ملڪ يهودين ۽ قاديانين جو ملڪ ناهي، هي محمد مصطفيٰ جي غلامن جو ملڪ آهي. لولو پيو وڃي حج تي به ڪاون چيس اسان مري ويا آهيون جو تون حج تي وين. سو هي به پاڪستان کي يهودين ۽ قاديانين جي ڪالوني پيا بنائن. هنن جي ليکي ته شايد مولوي مري ويا آهن. مسلمان مري ويا آهن مسلمان زنده آهن. سو عزم ڪيو ته انشاء الله 26 مارچ کان اڳ ۾ پنهنجا ڪم ڪار اڪلائي باقاعدي سان تياري ڪري اتي پهچنداسين. ها متان توهان سمجهو ته مرنداسين. نه بابا. مولانا فضل الرحمان صاحب فرمايو، مان هنن سان اهڙي قانوني ۽ آئيني جنگ وڙهندس جو هنن کي ماء جي ٿڃ ياد اچي. هي مفتي محمود جو پٽ آ. مفتي محمود صاحب فرمايو، هزارين مسلمان ختم نبوت جي مسئلي تي شهيد ٿي ويا. جيلن ۾ اسان جا عالم ويا پر مسئلو حل نه پيو ٿئي، جڏهن اسان اسيمبلي ۾ وياسين ته ڪنهن کي ٿڦڙ به نه لڳي، ڪنهن کي رهنڊ به نه آئي، ختم نبوت جو مسئلو حل ٿي ويو. مفتي صاحب فرمائيندو هاڻي روڊ تي ٿاڻي جي سامهون، ڪورٽ جي سامهون، فوجي ڇانوڻي جي سامهون، جرنل جي سامهون توهان نعرو هڻندو قادياني ڪافر آ، ڪنهن کي جرئت نه ٿيندي جو توهان کي ڪير هٿ لائي. نعره تڪبير نعره تڪبير حضرت مولانا مفتي محمود حضرت مولانا مفتي محمود حضرت مولانا فضل الرحمان تحفظ ختم نبوت تاجدار ختم نبوت. انشاء الله اسان انهن سان آئيني قانوني جنگ وڙهنداسين ڪنهن کي به تڪليف نه ايندي باقي قرباني ته آهي. مهينو به رهڻو پوندو ته رهنداسين، ٻه مهينا ڪهڙي وڏي ڳالهه آهي. مري به ماڻهو ويندو آهي ني. مري وينداسين پوء به ڪم هلندا ني، گهر هلندو ني. جيڪڏهن مري وياسين ته انشاء الله پويون ڪم پيا هلندا، هميشه جي لاء سرخرو ٿي وينداسين. نبي سائين قيامت جي ڏينهن ميار ڏين ته منهنجي عزت جو مسئلو، ختم نبوت جو مسئلو، تو دڪان به بند نه ڪيو. توکي ڪڻڪ جو فڪر هو ته لابارو ڪير ڪندو؟ فصل منهنجو رلي ويندو. منهنجي عزت کان، منهنجي ختم نبوت کان وڌيڪ توکي دڪان ۽ ڪيبن پياري هئي. توکي لابارو پيارو هو. نبي سائين اها ميار ڏين ته پوء ڇا بچي؟ پوء ته هڙ وئي هلي. دعا ڪيو الله اسان کي نبي سائين جي ميار کان بچائي. الله تعالي قيامت جي ڏينهن توهان ۽ اسان کي پنهنجي محبوب جي آڏو سرخرو بڻائي. وما توفيق الا بالله. حضرت سائين ذبيح الله جن کي مان گذارش ڪندس ته هو دعاء خير فرمائن. جگر گوشه حضرت هاليجوي حضرت سائين ذبيح الله.